موجود آهيون مياڻي فاريسٽ ۾ جيڪا 17 فبروري 1843 عيسوي ۾ جنگ لڳي جنگ جي انگريزن ۽ بلوچن جي وچ ۾ جيڪا جنگ لڳي ان جي باري ۾ اچو ته هتان جي ماڻهن کان پڇون ٿا ته هنن جو ڇا چوڻ آهي. ان زماني ۾ 1843 ۾ ٻڌل ڳالهه آ ته هن جي جنگ لڳي هئي جيڪو ميرن ۽ انگريزن جي ته پوء هتي هڪڙو جيل جو واٽر به هو ٻيو هتي هنن ڇا ڪيو جو گهوڙن لاء گاهه به پوکيو هو اهو گاهه ڪافي ٽيم هليو جيڪو اسان هن زماني ۾ به ڏٺو هو ٿورن ڏينهن ۾ اهو گاهه ختم ٿيو ان کان پوء جيڪي انگريز مري ويا اهو انهن کوهه کوٽي ان ۾ دفن ڪيا ان کان پوء جيڪي انگريز بچيا انهن وري هيئن مٿي اوساري پٿر جي ڏياري مٿي کڻي جيڪا اها چوٽي پيا ڏسو ايستائين انهن لاش پورا ڪيا ان کان پوء هنن ٿلها هڪڙا سريا چوڌاري چوڪنڊي ان جي ڏني ان جو دروازو به ٺهيل هو اهو ڏهن ڏهن فٽن تي وري هڪڙو چونڪ ٺهيل هو ان تي هڪڙا پٿر ٺهيل هئا اهي به ڪنهن انگريز جي ملڪ جا يا مٿان گولا رکيل هئا ڪاري ڪلر جو وري ان کي ڪلر به ڏنل هو ان کان پوء اهو وقت گذريو پوء ماڻهن ۾ اچي وقت گهڻي کان پوء هو سريا ماڻهو پٽي کڻي ويا هڪڙو ڪنهن ڪڍيو جڳهه ٺهي وئي وري ٻيو ڪنهن ڪڍيو جڳهه ٺهي وئي وري ائين ڪڍندي ڪڍندي پوء نيٺ دروازا به ختم ٿي ويا اهي سريا به سڀ ختم ٿي ويا هليا هاڻ اهو جيڪو آهي سو ڪو به ان جو ڪونهي ڪو رڳو هي نه ڪو واهي باقي ائين هاڻ جيئن ظاهر ۾ ڏسجي پئي اهي ئي آهي باقي انگريزن جو هاڻ انگريزي ۾ لکيل آهن جيڪي وڏا وڏا هنن جا هئا ميجر يا ڪرنل جنرل انهن جا نالا به لکيل آهن پر اسين پڙهيل ڪونه آهيون جيڪي ماڻهو اچن ٿا اهي پڙهن به ٿا ڏسن به ٿا ڳالهه ٿئي ٿي اسان کي ايتري خبر آهي اها ٻڌل ڳالهه آهي. ڪجهه ماڻهن جو چوڻ آهي ته انهن جو خزانو آهي يا ان جا هيٺ جيڪڏهن هٿيار به دفن ٿيل آهن ان جي باري ۾ توهان کي ڪا علم آهي؟ نه پٿر اهو اسان کي هٿيار جي باري ۾ ڪجهه به خبر ڪانهي کوهه کوٽايو هئون ان کوهه ۾ لاش وڌا هئون ميرن جو جيڪو مقام سو هن پاسي آهي اتي مسجد به ٺهيل آهي پوء مير ته پنهنجا ماڻهو جيڪي شهيد ٿيا کڻندا ويا انگريزن اهو کوهه کوٽائي ٻڌل ڳالهه ڳالهه انهيء 1843 ۾ اسين ته ڪونه هئاسين. انهيء وقت جي ٻڌل ڳالهه اها آهي ته پوء انهن کوهه کوٽائي باقي جيڪي لاش بچيا، انهن جي اوساري پٿر آڻي اتان جي پوء هتي ڪجهه ڪم ڪرايو هو گورنمينٽ رنگ ٻنگ جو ٿورو ان کان پوء ٿيو پر سريا جيڪي هئا سي ماڻهو پٽي کڻي ويا هليا. لوهه جا سريا ٻانهن جهڙا ٿلها هئا، اهي پٽي هڪڙو نه نڪتو، پوء ان کي جڳهه ملي. پوء ڳوٺاڻا ماڻهو کڻي ويا ۽ دروازو به انهي نموني جو ٺهيل هو سرين جو لوهه جو اهو به ائين ٺهيل هو ڏهن ڏهن فٽن تي ان جي چونڪي ٺهيل هئي اتي وري مٿان ائين هڪڙي تغاري نموني جا ٺاهي اتي وري پٿر رکيل ها گولا اهي اسان پاڻ ڏٺا. اهو توهان کي خبر آهي ته هن جنگ ۾ هوش محمد شيدي به حصو ورتو آهي؟ نه هوش محمد شيدي پريان آهي اها هڪڙي قبي ٻي آهي ناريجن جي ڪري سڏيندا آهن اها ٻي آهي. جنگ ها هو هو ان جو جيڪو آهي هوش محمد شيدي اها قبي ٻوڏ يا ٻي اها لڙائي هتي ٿي هئي هوش محمد هو يا ڪونه هو اها رب ٿو ڄاڻي باقي هوش محمد واري جنگ هن پاسي ٿا ٻڌائن سا ٻي آهي اها هن کان ننڍي آهي. ميرن جا ڪيترا ماڻهو تقريبن هتي مري ويا هئا ايترو ڪجهه علم آهي توهان کي؟ نه ڪا خبر ڪانهي الائي ڪيترا مري ويا ڪيڏانهن کڻي ويا ڪٿي پوريو ڀائي مقام آهي الاهي ميرن جو. انگريز وٽ ڇا ڇا هيو هٿيارن ۾ گهوڙا هيا توپخانا هئا. گهوڙا هئا جو گهوڙن جو گاهه به تيجي پوکيو هئون پوء اهو سڄو ٻيلو هو اهو سرڪاري زمين هئي ان ۾ گاهه پوکيل هو پوء گاهه به ختم هاڻ ٿيا آهن جڏهن هي مڪاسر ۾ ٻنيون ويون نه پوء راجا باجا آڻيون ته انهن جو ٻج ڇڙندو آيو ڇڙندو آيو اسان جو مال به کائيندو هو هاڻ 1843 وارو هاڻ به اسان جو مال کائيندو هو پر هي ٻنيون جڏهن مڪاسي ۾ ويون پوء مڪاسر راجا هڻي ۽ جيڪو آ سو ان گاهه کي جو بنياد ختم ڪيو. هاڻ اهو گاهه جو انگريزن وارو آ هاڻ ڪونهي. باقي جيل وارو واٽر آهي اڃا تائين اهو مشهور واٽر آ. ڪهڙي واٽر آ ڀئي جيل وارو واٽر. اتي جيل هو ٺهيل هو انگريزن جو. ان ۾ ماڻهو قيد ٿيو آ؟ ماڻهو جيڪو هنن جا ٻڌائون پئي نه جيڪي مرڻ کان بچا پئي ٻڌائون پئي. پوء جيل به هو جيل وارو واٽر انهي ڪري سڏيندا هئا. ۽ ميرن پنهنجا هٿيار به ڦٽي ڪيا انگريزن سان. نه يار اها خبر اسان کي ڪانهي. اها اسان کي ڪا خبر ڪانهي. انگريزن ۽ ميرن جي وچ ۾ جيڪا جنگ ٿي ان جو ثبوت رهي ٿي ان جي باري ۾ توهان کي ڇا علم آهي؟ ها سائين 1843 ۾ جنگ ٿي مياڻي جي جنگ جنهن جو نالو چيو ويندو تنهن جي ڪري انگريزن جيڪو آهي سو هتي رکيو ان ۾ ماڻهو رکيا ۽ ميرن جيڪو آهي مسجد به آهي ۽ هتي مقام به رکيل آهي ان ۾ رهن ٿا ماڻهو. توهان کي ڪيترو علم آهي ته هتي جنگ جي دوران ڇا ٿيو ڪجهه هٿيار هيا ڪجهه. ها سائين ان ۾ جيڪو آهي سو مير هوش محمد شيدي جو وڏو ڪردار هو ۽ مير جان محمد جو جيڪو جرنل هو انهن جو مقابلو ڪيو پوء هلندي هلندي جنگ هلندي هلندي نيٺ شهيد ٿي ويا پر مقابلو ڪيو انگريز طاقت وارو ڏکڻ ايشيا سڄي تي حملو ڪري آيو هن لاء ڪوئي مسئلو ڪونه هڪڙي رياست هن کي ڪنٽرول ڪري ويو. انگريزن وٽ هٿيار وغيره ڇا هو توهان کي خبر آهي؟ ها انگريز وٽ هٿيار جديد هو ان جي خيال سان هنن وٽ ايترو بارود به ڪونه هيو جنهن جي ڪري پوء پٿريون وغيره وٺي وجهي هوش محمد شيدي ۽ جنرل جان محمد ڪم کي هلايو. هن مير نصير ٽالپور جو جيڪو توب خاني وارا هيو ان ان سان غداري ڪئي آهي تڏهن هن کي شڪست ملي. مير صوبدار، مير صوبدار سائين جيڪو هن جو هو مائٽو ڀاء به هيو ان واقعي اهو ڪم ڪيو. بهرحال پوء ان کي پوء وري جيڪا پڳ ٻڌايون سا تاريخ لکي پئي ته نوڙي جي پڳ ٻڌائي انگريزن هن کي. انگريز سائين هتي آهي يا قبي ٺهيل آهي هتي بلڪل دفن ٿيل آهن ائين ٻڌائين پيا نالا به لکيل آهن مسلمان به انهن ۾ آهن توهان ڏٺو هوندو پاڻ ته ان ۾ مسلمان جرنل به آهن انگريزن سان گڏ ۽ قبي جي چوٽي تائين انهن جا لاش آهن بلڪل ائين چون ٿا ۽ لکيل به آهن توهان ڏٺا هوندا ها. ته ان ۾ اسان اهو ٻڌو آهي ته ميرن ۽ انگريزن جي انهيء جڳهه تي انهيء کي چوندا آهن مياڻي جي جنگ. اهو جيڪو سو ڪاٺڙي ٻيلو هوندو هو، اتي جنگ جيڪا ميرن جي جي ٿي، اتي ڦليلي جو هڪڙو پراڻي ڦليلي جيڪا اتان وهندي هئي ۽ ميرن جا جيڪي فوجون هيون اهو ان ڦليلي جي تهه ۾ ويهي ويون، لڪي ويهي رهيون، جيئن انگريز آيا ته ميرن جون جيڪي هيون سو بندوقون هيون جنهن ۾ جيڪي ان ۾ بارود وجهي ڌماڪو ڪندا ها ته اهو جيڪو سو پر پر ڪندي هئي ته جنهن ۾ ڇيرا هوندا ها ته ان ۾ پنج ست ماڻهو انگريز جا مري پوندا هئا. پوء انگريزن جو وڏو ان ۾ نقصان ٿيو. پوء انگريزن حڪمت عملي اها طئي ڪئي ته هاڻ ڇو نه انهن ماڻهن کي ٻاهر ڪڍجي. هنن مٿان بيهي ڪري وٺي ڀڳا. ڀڳا ته هنن جي فوجين چيو ته هاڻ شايد انگريز ڀڳا آهن ته يڪدم جيڪا اسان سنڌي ماڻهو ڀڳا آهن ڀلا ڀاڙيا ڀڳي آهن ڀڳي آهن ڀڳي آهن ته جيئن اسان جا ماڻهو جيڪي ميرن جا نڪتا جيئن ميدان تي اچي ٿيا ته پوء هنن وٽ جديد هٿيار هئا. جنهن سان ان کي شهيد ڪري ڇڏيون ماري ڇڏيون يا جيڪو انهي کان پوء جيڪو سو ڪيترائي جيڪو سو ميرن جا ماڻهو ان ۾ شهيد ٿيا ۽ انهي کان پوء جيڪو سو انهي منجهه جيڪو سو انگريزن جو به الاهي نقصان ٿيو ۽ ميرن جو به نقصان ٿيو انهي کان پوء انگريز ميرن جيڪو سو پنهنجا ماڻهو جيڪي سي وري واپس وري قلعي ڏي واپس ڪيا جيئن اتي وري پنهنجي حفاظت ۾ ويٺا پوء آهستي آهستي جيڪو جنگ هلندي رهي ان ۾ اهو ٻڌو آهي ته ڪجهه جيڪي ماڻهو اسان جا لوڪل هئا اهو انگريزن جو ساٿ ڏنو ۽ چوندا چوندا ڪونه ته ميرن کي گهر مان لڳي ته ميرن کي گهر مان ان ڪري لڳي جو هتي ماڻهن ان جو ساٿ ڏنو ان ڪري جو ٻاهريون ماڻهو ڪامياب ويو. ۽ اسان کي ته پوري طرح خبر ڪانهي ڪا پر اهو جيڪو سو نيٽ وغيره تي يا هينئر جيڪو اچي پيو ته چانڊين جا جيڪي سردار هو پوء ڪٿان جو چانڊيو هو ڇا هو ڪيئن هو بهرحال خدا کي خبر ان جي اسان کي خبر ناهي ته ڪو چانڊين جو سردار هو يا ڇا هو ته پر ٻڌائين ٿا ته هتي جا لوڪل ماڻهو پوء لوڪل ماڻهو چانڊيا به ٿي سگهن ٿا ٻيون ذاتيون به ٿي سگهن ٿيون سمجهو ته ان ٽائيم ۾ هنن جو جيڪو هو سو اهو پنهنجو هوندو هو نواب ولي محمد خان لغاري هن جو سردار هوندو هو ڪمانڊر هوندو هو جيڪو هو سو ميرن جو پوء باقي هاڻ ٻيا اسان کي ان جي خبر ناهي مان غدارن ۾ چانڊيا هئا يا مير هئا يا لغاري هئا ان جي ڪا خبر ناهي اسان کي ناهي خبر ان جي. ڪي چون ٿا ته انهن جا انگريزن جا هٿيار هن ۾ دفن ٿيل آهن ڪن جو چوڻ ته انهن جا لاش آهن ڪنن جو چوڻ آهي ته انهن جو خزانو به هتي دفن ٿيل آهي هن چبوتري ۾ ڇا ٿيندو. نه گهڻو ڪري هتي جيڪي انگريزن جا ماڻهو جيڪي مارجي ويا نه ته لازمي هتي ميرن جو جيڪو آهي قبرستان پاسي ۾ آهي جنهن شهيدن جي مسجد به چوندا آهن اتي ته ميرن اهي جيڪي ماڻهو ان جا شهيد ٿيا ته ان پاسي ۾ شهيدن جي قبرستان ۾ جيڪو دفن ڪيون ۽ مير اتي ايندا به رهندا هئا. انگريزن ڇا ڪيو جو ته هاڻ گهڻي تعداد ۾ ماڻهو مري ويا ته انهن جو مجموعي طرح اتي ئي هڪڙو پنهنجو سسٽم ٺاهي اتي ئي ماڻهو انهن ۾ دفن ڪيا ماڻهو يڪا اجتماعي قبر جيڪا ڪري ان کان پوء جيڪو ڪري ان کان پوء چبوترو جيڪو آهي جيڪي ڏيوري چوندا آهن اها ڏيوري جيڪا آهي سا ان انگريزن پنهنجي انهن ماڻهن جي لاء اتي ٺهرائي نشاني طور جنهن ۾ ڪيترا هن جا جنرل به آهن ميجر آهن يا جيڪي به آهن ان جا نالا هتي لکيا پيا آهن ته اهي جيڪي سي هتي دفن ٿيل آهن. تڏهن ميرن کي جيڪو توب خانه وارو توبچي هو ان به غداري ڪئي آهي جيڪو انهن جي حوالي سان ميرن کي شڪست ملي. نه ته ميرن جي توبچي جي مون کي خبر ناهي پر ميرن جي توبچين جيڪو سو باقاعدي انگريزن جا ماڻهو ماريا آهن سمجهيو نه انهن جا ماڻهو ماريا آهن ته جڏهن تڏهن اهي ماڻهو مئا آهن. جيڪي غداري ڪندا ته پوء اهي ماڻهو ڪٿان مرندا سمجهو نه باقي ٿي سگهي ٿو ته ميرن کي گهر مان لڳي آهي ته اهو اهي ئي ڳالهيون ٿي سگهن ٿيون. بلوچن جي وچ ۾ جنگ لڳي ان جي باري ۾ توهان ڇا چوندو؟ هي جنگ جيڪا هئي سر چارلس نيپيئر ۽ بلوچ حڪمران مير نصير خان ٽالپر جي وچ ۾ جنگ لڳي ۽ هي جنگ انگريزن سنڌ کي فتح حاصل ڪرڻ جي لاء لڳائي هئي ۽ هن جنگ ۾ بلوچ ٽالپرن ٻاويهه هزار جو لشڪر جمع ڪيو جنهن ۾ بلوچن وٽ 12 توپون هيون پر انگريز سرڪار جيئن ته جديد ٽيڪنالاجي سان هئي انهن وٽ اٺاويهه سئو سپاهي ۽ 12 توپون هيون پر انهن جي جيڪا آهي سا هتان جي چانڊيا سردارن حمايت ڪئي انگريزن جي جنهن جي ڪري لشڪر جيڪو آهي سو هتي آيو ۽ هتي جيڪا جنگ لڳي ان ۾ مير نصير خان ٽالپر ڏٺو ته اسان جا ماڻهو گهڻا شهيد پيا ٿين ته هو جيڪو آهي سو پنهنجو 11 سئو لشڪر وٺي وڃي پڪي قلعي ۾ جيڪو آهي سو ويٺو ۽ اها جنگ هلندي رهي. شهيد هوش محمد شيدي جيڪو هو اهو هن جنگ ۾ شهيد ٿيو. ان آخري دم تائين نعرو هنيو مرسون مرسون سنڌ نه ڏيسون ۽ اهو هن جنگ ۾ شهيد ٿي ويو. پوء مير نصير خان ٽالپر پنهنجو جيڪو آهي سو فوجون جيڪو آهي سرينڊر ڪيون ۽ انگريز سرڪار جيڪا آهي سا 24 مارچ تائين هن سڄي سنڌ تي جيڪا آهي قابض ٿي وئي ۽ ان کان پوء انگريز سرڪار جو راڄ اسان جي مٿان مسلط ٿيو جيڪو انگريزن جي ختم ٿي وڃڻ کان پوء به اڄ ڏينهن تائين اسان تي اهو ساڳيو مسلط جيڪو نظام آهي اهو جاري آهي. پوء ڪڏهن پنجاب ڪڏهن جيڪو آهي سو ٻيا پر اسان تي هميشه سنڌ تي اهي ماڻهو حاوي رهيا آهن. جي ناظرين توهان هتان جي مقامي ماڻهن جون ڳالهيون ٻڌيون انهن جو چوڻ آهي ته 17 فبروري تي هتي جنگ اسٽارٽ ٿي 18 فبروري تي اها جنگ ختم ٿي جنگ ۾ مير نصير ٽالپر کي شڪست ملي ان جنگ جي دوران مير نصير پور پنهنجا هٿيار جيڪي هيا ان انگريز جي سامهون ان ڦٽيا ڪيا آهن اهو هي جنگ جيڪا مياڻي واري جنگ آهي اهو انگريز فتح ڪري ويا انهي کان پوء منهنجي پويان جيڪا توهان چبوترو ڏسي رهيا آهيو هن چبوتري جي هيٺيان انگريز جا جيڪي جنرل مري ويا اهي هن جي هيٺيان دفن ٿيل آهن. ڪن ماڻهن جو اهو به چوڻ آهي ته انهن جا هٿيار هتي دفن ٿيل آهن. ڪن ماڻهن جو اهو به چوڻ آهي ته انهن جو جيڪو خزانو هو اهو هتي هنن دفن ڪري ويا آهن. 1943 عيسوي کان پوء انگريز هتان ڇڏي ويا آهن پر انهن جو قانون اڃا تائين اسان وٽ نافذ آهي. ان قانون ۾ ڪجهه ترميم ڪئي وئي آهي پر اڃا تائين اهو قانون اسان وٽ انگريزن جو انگريزن جو هتي اسان وٽ نافذ ٿيل آهي. ڪئميرا مين تابش عمراڻي سان گڏ Mehboob Jamali, Miani forest, Soch T V, Hyderabad. Subscribe ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا. سبسڪرائب ڪرين آپ ڪي اپني چينل سوچ ٽي وي ڪو اور بيل آئيڪن پر ڪلڪ ڪرنا نا ڀولين. Don't forget to subscribe our channel Soch T V and press the bell icon.